دا خیال کیتا، یتیمیں غریبیں دا خیال کیتا۔ نور پور دا واقعہ میں سݨیندا رہنا۔ ہک بندہ بیچارہ ݙاند ریڑھی دا کم کرے۔ زندگی دے اندر نہ برادری کٹھی تھیندی ہے جو بھئی اے بیچارہ بیمار ہے، غریب ہے، اساں ایکوں 5، 10 ہزار ݙے ݙیوں، کٹھا کر تے 2، 2 ہزار، 4، 4 ہزار ݙے۔ برادری وی مرݨ دی انتظار کریندی ہے، مرے تے ولا کٹھے تھی تے 5، 5 ہزار کٹھے کر تے لوکیں کوں خیرات کروائے۔ اوندی خدمت نہیں کرنی۔ جیویں بابا جنازے دی چارپائی کوں ہتھ لاوݨا، کندھا ݙیوݨا ثواب ہے، ایویں غریب مسکین اپݨے بھرا دی مدد کرݨا، زندگی اچ اوندا سہارا بݨنا وی ثواب ہے۔ سبحان اللہ۔ اوندے ݙکھے وچ کم آؤ۔ ایمان والو، او بیچارہ محنت مزدوری کریندا، ݙاند ریڑھی والا کنے کیا ہوسے؟ اوندی ہک چھوٹی بچی ہے یتیم، ہک بیوہ ہے۔ او بیچارہ فوت تھئے۔ اوندے فوت تھیوݨ توں بعد اوندا چاچا، اوندا ماما، سوت ملیر، ساری برادری والے تݙے تے کٹھے تھئے۔ ہݨ بابا کیا کروں، ہݨ قل خوانی کرݨی ہے۔ کیویں کروں بھئی، او تاں شودا غریب ہے۔ برادری دے جیڑھے 3، 3، 4، 4 ہزار کٹھا کیتے سے، او تاں کوڑی روٹی، پکی روٹی، سچی روٹی ساری اݙائی ڳئے۔ ہݨ کیا کروں؟ ہݨ بھئی اوں ݙاند کوں کوہو جتھاں او محنت مزدوری کریندا۔ ہݨ او ݙاند ہا کیندا؟ عقل والے ہو، سیاݨے ہو۔ او ݙاند بیوہ دا ہا، اوندے چاچے مامے دا نہ ہا۔ او ݙاند یتیم چھوٹی بچی دا ہا، کہیں ٻئے دا نہ ہا۔ او چھوٹی بچی وی شودی ہاں ناں نہیں کر سڳدی۔ او شودی عورت بیوہ ہے، او کیا کر سڳے؟ او کہیں کوں روک سڳدی ہے؟ او نہ روک سڳدی ہے۔ اگر ایہو ݙاند کھڑا رہے ہا، 6 مہینے سال دے بعد ایہا مئی اوکوں ویچ تے سال 2 سال تک ٹپا سڳدی ہے۔ اپݨی سلائی والی مشین گھن تے اپݨا روزگار تاں بݨا سڳدی ہے۔ اوکوں کٹھے نے۔ ہݨ او بیوہ دا ݙاند کوہیج تے اساں تساں کھادے۔ چھوٹی یتیم بچی دا ݙاند کوہیج تے اساں تساں کھادے۔ میں ایں واسطے آہدا رہناں، خیراتیں دے اساں منکر نہیں، لیکن یتیمیں دی جائیداد نہ کھاؤ، نہ کھاؤ۔ یتیمیں کوں کھواوݨ ثواب ہے، یتیمیں دی جائیداد کھاوݨ ثواب نہیں۔ دھی کوں کھواوݨ ثواب ہے، دھی دی جائیداد نہ کھادی کرو، بھیݨ دی جائیداد نہ کھادی کرو۔ میرے نبی ارشاد فرمائے، من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ من الجنۃ۔ او بھیݨی والا نوجوان، تیݙی اے شان نہیں، تیکوں اے ڳالھ نہیں ٹھاندی کہ توں مرد تھی تے، الرجال قوامون علی النساء، مرد کوں اللہ نے طاقت والا بݨائے، مزدوری والا بݨائے، نگران بݨائے۔ مرد بھیݨ دی کمائی کھاوے، مرد عورت دی زمین کھاوے، اے تیݙی شان دے مطابق نہیں۔ توں تاں اپݨی جائیداد عورت کوں کھوا، دھی کوں کھوا، بھیݨ کوں کھوا۔ جیں ویلے توں اپݨی بھیݨ دی جائیداد کھمنی، دھی دی جائیداد کھمنی، ذال کوں حق مہر نہیں وی ݙیندا، او پیسے کھا ویندی۔ میں ݙو حدیثاں سݨاوݨ چاہنداں۔ میرے نبی فرمائے، جیں بندے نے شادی کیتی ہے، حق مہر طے کیتس، اوندی نیت ہی کائنا ہئی ݙیوݨ دی، او ایہو کجھ سمجھدا ہا، جیب وچوں کڈھیساں، ذال کوں آکھساں تیݙی حق مہر ہے، او آکھسے میں معاف کیتن، ولا جیب وچ آ ڳئی۔ جائیداد والا بھرا وی ایہو آہدے، میں اوکوں آکھساں ادی، میں تیݙی زمین اپݨے ناں پیا کرینداں۔ او حیا والی بھیݨ آکھسے، اگر اڄ میں بھرا کنوں جائیداد گھن گھدی، کل کوں میݙے ݙکھ سکھ تے میݙا بھرا نہ ہوسے۔ ہیں واسطے اوں بے دلا تھی کے اوں آکھیا، ادا میں نوکر تیݙی، توں اپݨے ناں کرا ݙے۔ بالکل ناجائز ہے۔ نبی فرمائے، جیڑھا حق مہر طے کرے، اوندی نیت ہی نہ ہووے ݙیوݨ دی، جیں ویلے اپݨی بیوی دے قریب ویسے، زنا دا گناہ ملسے۔ جیڑھا بندہ دھی بھیݨ دا حق کھوسے، من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ من الجنۃ۔ میرے نبی فرمائے، جیڑھا دھی بھیݨ دا حق کھاوے، بھاویں تہجد گزار کیوں نہیں، نمازی کیوں نہیں، حاجی کیوں نہیں، زکاتی کیوں نہیں، مرسے، مرݨ توں بعد جنت وچ اوندا کوئی حصہ نہ ہوسی۔ اڄ کل عام طور تے طلاقیں دا رواج تھی ڳئے، مذاق مذاق وچ طلاق ݙے ݙتی، غصے وچ طلاق ݙے ݙتی۔ میں اے درسال ٹپیم تاں رن طلاق ہے، میں اے چاہ پیتم، میں ایندے نال الایم تاں رن طلاق ہے۔ او سمجھدے شاید مذاق ہے تاں طلاق نہیں تھیندی، غصے وچ نہیں تھیندی، حمل وچ نہیں تھیندی، گواہ نہ ہوون تاں نہیں تھیندی۔ تیݙے گواہ ہن بھاویں کائنی، کہیں سݨیے بھاویں کائنی سݨیا، ذال کنے تیݙی تحریر پڄی ہے بھاویں کائنی پڄی، میسج تے طلاق ݙتی، فون تے طلاق ݙتی، سامݨے طلاق ݙتی، کنڈ پچھوں طلاق ݙتی، واقع تھی ویسے۔ اے اتنا سخت چیز ہے۔ توں راجن پور ڳئیں، عرضی نویس کوں شناختی کارڈ ݙے آئیں، ناں ݙسائیں کہ میں اپݨی رن کوں طلاق ݙیوݨ چاہنداں، تے طلاق نامہ لکھ ݙے، میں واپسی تے آ تے چا کے ویساں۔ توں سودے گھنݨ ڳئیں، تیکوں کہیں روکے کہ نہ چا، لیکن اوں تیݙے حکم دے مطابق لکھ چھوڑے، تیݙی رن کوں طلاق تھی ڳئی۔ ایں واسطے خیال کیتی کرو اپݨی زبان چلاوݨ دی۔ علماء کرام کنوں۔